اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جی ناظرین، میں تہاݙا ہوسٹ ملک بخت علی لانگ تے تساں ݙیہدے پئے وے لانگ نیوز۔ لانگ نیوز دے اتے موجود اڄ آزادی دے حوالے دے نال، جیویں کہ مختلف شہریں دے وچ خوشیاں منائیاں ویندیاں پن، اڄ جلال پور پیر والا دی دھرتی دے اتے آزادی جوش و خروش نال منائی ویندی پئی ہے۔ اڄ اساں موجود ہیں گلزار مصطفیٰ پارک دے وچ، جتھاں ننھے منھے ٻال آزادی انجوائے کریندے ودن۔ تے ساݙے نال موجود ہن ہک سوہݨے تے سریلے مٹھی آواز دے مالک، سرائیکی آواز، ملک رفیق صاحب، جنہیں کول اساں ملی نغمہ وی سݨنے ہیں تے انہیں دا تھوڑا انٹروڈکشن we کرنے ہیں، انہیں دا تعارف وی کروینے ہیں۔ ملک رفیق صاحب، اے تہاکوں کیویں شوق پیدا تھئے؟ کہیں کوں سݨ سݨ تے یا ویسے؟ جی سئیں، اے جیڑھا نا اسیں گلوکاراں کوں سݨ سݨ تے وی، اوں توں بعد جیڑھا نا سرائیکی زبان نال اسیں ٻہوں محبت رکھینے ہیں۔ سرائیکی ݙوہڑے گیت لکھݨ دے اسیں ماہر وی ہیں تے کوشش اچھا، ماشاءاللہ، تساں ݙوہڑے لکھدے وی ہیں، شاعر وی ہیوے؟ جی ماشاءاللہ، اے ملی نغمہ وی اساں آپ لکھے، شعر وی آپ لکھدے ہیں، گیت وی آپ لکھدے ہیں تے کوشش اچھا، جیڑھا اے ہݨ تساں ساکوں ملی نغمہ سݨویندے پئے وے، اے تہاݙا اپݨا لکھیا ہویا ہے؟ جی بالکل جی، اپݨا لکھیا ہویا ہے۔ اچھا جی، رفیق صاحب آہدے پن کہ جیڑھا اے ملی نغمہ لکھیا ہویا، ساݙا اپݨا لکھیا ہویا ہے۔ تے کیڑھا گلوکار ہے جیڑھا تہاکوں زیادہ سب توں پسند ہے، جیکوں شوق دا سݨدے وے؟ پہلے نمبر تے سئیں عطاء اللہ عیسیٰ خیلوی صاحب کوں سئیں سݨدے رہ ڳئے سے۔ اوں توں بعد سئیں ہیں ٹائم جیڑھے موقع دن سئیں شفاء اللہ روکھڑی صاحب، ذیشان روکھڑی صاحب، انہاں کوں سئیں زیادہ پسند کریندے ہیں۔ میاں علی نال تہاکوں زیادہ محبت ہے، کیونکہ عطاء اللہ میاں علی دا تے شفاء اللہ میاں علی دا۔ تاں ملی نغمہ ساکوں سݨویسو انشاءاللہ، کافی لوگ تہاݙے ایں ملی نغمے دے انتظار اچ ہن کہ جلدی جلدی ساکوں ملی نغمہ سݨاون سرائیکی آواز دے وچ۔ ٹھیک ہے سر۔ اڄ ݙینہہ ہے آزادی دا، سارے رل کے خوشیاں مناؤ۔ اڄ ݙینہہ ہے آزادی دا، سارے رل کے خوشیاں مناؤ۔ رہے پاکستان سلامت، وے رہے پاکستان سلامت، سارے رل کے دعا منگواؤ۔ اڄ ݙینہہ ہے آزادی دا، سارے رل کے خوشیاں مناؤ۔ ہے آقا دا احسان، تھیا آزاد پاکستان۔ ہے آقا دا احسان، تھیا آزاد پاکستان۔ ہݨ مودی دی گردن لہاؤ، ہݨ مودی دی گردن لہاؤ۔ رہے پاکستان سلامت، سارے رل کے دعا منگواؤ، سارے رل کے دعا منگواؤ۔ ہے خوشیاں دا ویلا آیا، سارے رل کے خوشیاں کریے۔ کشمیر آزاد کرویسوں، نہ مودی کولوں ݙریے، نہ مودی کولوں ݙریے۔ کیتی فوجاں نے جند قربان، کیتی فوجاں نے جند قربان، ایہو مودی کوں ݙساؤ۔ رہے پاکستان سلامت، سارے رل کے دعا منگواؤ، سارے رل کے دعا منگواؤ۔ سوہݨے مر کے تھیندن شہید، مزہ موت دا آندا مزید۔ سوہݨے مر کے تھیندن شہید، مزہ موت دا آندا مزید۔ نہ رفیقݨ کوں ݙراؤ، رہے پاکستان سلامت، سارے رل کے دعا منگواؤ، سارے رل کے دعا منگواؤ۔ اڄ ݙینہہ ہے خوشیاں دا، سارے رل کے جشن مناؤ، سارے رل کے جشن مناؤ۔ رہے پاکستان سلامت، سارے رل کے دعا منگواؤ۔ اے ہن رفیق صاحب جیڑھے کہ ملی نغمہ پیش کریندے پئے ہن۔ تے فی الحال واسطے ساکوں